እዚህ ሬዲዮ ስኒት ኤርትራውያን እዩ ሬዲዮ ስኒት ኤርትራውያን በሐልየት ደለይት ፍትሒ ኤርትራውያን ካብ ዲያስፖራ ዝፍኖ ናይ ሬዲዮ መደብ እዩ ሬዲዮ ስኒት ኣብ ኤርትራ ፍትሕን ምንጋስ ህዝብታት ኤርትራ ብማዕረ ተኸባቢርና ንነብረላ ሃገር ክትከውን ዓማጺና ሰዓት ግደፍ ካብ ስልጣን ተኣልዩ ርትዕን ፍትሕን ክሰፍን ህዝቢ ኤርትራ ወናን ኩሉ ጸጋታት ሃገርና ክንከውን መታን ሎሙን ከም ቀደም ብስኒትን ሓድነትን ብውሽጥን ብደገን ኮይና ጉዳይና ብሓባር ክንከዶ እንኽእል ምትብባዕን ወንን ዘስንቕ حقኛ ሓበሬታታት ናብ ህዝቢ ዘቅርብ በሐጢር ማዕበል ናብ ኤርትራን ከባቢኡን ዝፍኖ ናይ ሬድዮ ፈነው እዩ ሬድዮ ስኒት ኩሉ ግዜ ቀዳም ባቆጣጠራ ኤርትራ ካብ ሰዓት 8 ንጎስ ካብ ሰዓት 9 ብቋንቋታት ትግርኛን ዓረብን ብ9540 ኪሎ ሄርዝ ኣብ 31 ሜትሮ ባንድ ናብ ኤርትራን ከባቢኣን ዝፍኖ ናይ ሬድዮ ፈነው እዩ كبرنا سمعتنا كاب راديو سنيت إرتراويان نايلومي قدام على 6 شوعات تغلتشن حساسي حتى نجمر نايلومي فنوانات حستو زسعب يخون حمريتا بزعبا كونفرنس كاليفورنيا باي اريا قتمي سوات ندلالي سنة صحف كاوش إرترا اب تي في AAN استقالها سلام إيتيو إرترا استمرت موسيقى استسنى خوديو سناي مكتال نمنيركم إزي راديو سنيت إرترايو زحقوس بالسرات كاب إريتريان سنيت ستادي جروب إريتريان سنيت ستادي جروب كاب كله أكل حبرة سب إرتراس تواجه مهوران إرتران زقامت متصنع تاوت بجلاء إريتريان سنيت ستادي جروب تحرني عامة شدشتور خمس رق مصنعتي أب كاليفورنيا بي إريا أب تحتي هجراو سنيت نمرحان هجر زبلتيما نعلتات حموشن شدشن حملك تشان عسر جعتن كاب ساعتات شمونتن فرق عنا ينوجهو كساب ساعة شدشن أجامشت كفوت زيته كان زدالوت بحجوس تجلد زيادة حبريتها بزس أب أدرشة موكاسي كار إيميل أدرس eritreansnitstudygroup@gmail.com وصو تليفون 30 حدم بارو شمون تبارو بارو 86 بارو بارو بدحان مصو عدالاويت كوميتي كونفرنس eritreansnit study group نحاد خاب سواتنا خلعلو ندلالي بساقوا قدلي بساقوا فقري صوع نبري ندلالي انكذكر قفو يزبربر قفو تاريخ قفو تمالي قفو مصمام زانتا قدلي ندلالي زبل ساقوا يبمون ود سعري سلزر ايوو بحلوف بسعاو فقري كسرع كبراري ندلالي ابتاور حليتي أبتهم موت حلفت مسواتي قانتو نهجوم نقلا مسمر تقسيم حزت إيمانا نقلا ندلالي ناقوي
ቅድምታ ጋንታ ሓሊፉ ኣብቲ ቦታ ህምጅም ጀመረ ከንፈፉ ነቲ ዝተተኽለነ ታውጊ ቅድሚ ጋንቱ ዝተብሂሉ ናብቲ ፈንጂ ዝነበሮ ሰፈር ኣተወ ብጉያ ዘሊሉ ስጋ ኣይተረፎን ተበጃጅሉ ተዘጋጊሉ ንፈንጂ ተጓኒጽዎ ከም ተቓሉ ንደላለ ንብጾቱ ተሰዊው ከም ሳጉ ምሂሩና ፍቕሪ ክቡር ከም ዝኾነ ዋግኡ ሕጂ ኣቤቱ እየ ዘለኹ ኣቤቱ ኣብታ ዝተወልደላ ምስክር ወረቐት መስዋዕቱ ኣብ ተጠቅዓላ ረኣይዎሞ ዝሰእል ንደላለ ምስራብ ዓይሩሲ እዩ ንሃገር ተበጅዩ ሰለስተ ኣብ ገድሊ ናጽነት ከምፁ ሓደ ኸዓ ዋርሳይ ኣብ ምክልኻል ተሰዊኡ እዛ ስድራ ነዛ ሃገር ዓጽመን ጓዓል ዓመታ ሂባ ናጽነት ንምምጻእ ንምዕቀባ ዝነበራ ወኪፋ ነጊፋ ሕሉባ እምበኣር እዛ ቤት ክብርቲኣ ከም ቤት ታቦት ክብርቲኣ ከም ቤት ጸሎት እንታይ ኣድልይዋ ዕጣን ከርቤ መንፈስ ስውኣት ኣለዋ ሓበን ዝደረበ ስድራ ንደላለ 4 ሰባት ያሲኢና ክሰርሑ ተማሂሮም ኣብ ዝብጻሕ ክበጽሑ ዝኽእሉ ኣቦዬ ኣደ ደቀ ሓብቴ ዝብሉ መላምን ሓዳሮም ዋጭዋጮም ባጮም ሰሓቆም ብመንፈሶም ተዓብሊሉ ትሚሉ ትም እዛ ገዛ እቶም ወለድውን ብዕድመ ስለ ዝገደፍዋ ወልሓደ የብላን ግን ከዓ ኣለዋ ስቕ እንተኾነ ተተባሕተት ብጽምዋ መንፈስ ቅንዕና መንፈስ ንሃገር ኩሉ ዝግብኦ ዝገበረ ዘይደንን ዘይሓፍር ዘያስቆንቁን ምልኡን ስኹንን መንፈስ ሓበን ኣለዋ ርዝነት ኣለዋ እዛ ገዛ ክብሪ ዘለዎ ዋርዛ ስእሊ እዞም ብጅዋት እሞ ረኣይዎ እዞም ጽቡቓት መዛርዕ እዞም ሙፍያት መዛርዕ ሕጂ የለውን ትንፋሶም ካብ ስግኦም ተፈልዩ ሃፊፉ እዚ ቤት ስእሎም ሒዙ ጥራሕ ተሪፉ ከመይሲ ስእልን ጽሑፍን ቅርጽን እዩ ዝተርፍ ንጥንቲ ኣብ የለው ስዋኣት ዋርሳይ ተጋደልቲ ንዓኽኔ ትንህልዋ ስድራ ብዛዕባ ዝጐደላ ስድራታት ሕሰባ ጽምዋ እንተዘይብል ክነቕልባ ስእነት ተዘይገጠመክን ንስእና ስድራታት ትዘክራ ነታ ምእንቲ ሃገር ሰባት ሰኣነት ጎረቤት ክናፍቅራ እቲ ንዓይ ዝብል ንዓይ ካብ ዘይበለ ናጽነት ከም ዝረኸበ የስተንትን ፍቕሪ እንታይ ምዃኑ ይተንትን ስውእ ዝበለ ዕላማይ ተግብሩ ስርሑ ተፋቐሩ ብገንዘብ ብንዋይ ንዓይ ጣዕመኒ ሃርጎምጎም ብብልሽውና ኣይትሰዓሩ ንሱ ዝበለ ኣብ ዘይደንበኹም ኣይትንከሩ ኣይተዳኽሩ ከመይ ንስኹም እውን ክትሓልፉ ኢኹም እሞ ዘይሓልፍ ዝዝከር ታሪኽ ስርሑ ኣይትመራስሑ እዩ ዝበለ እዚ እዩ ቃል ስውእ ሓደራ ስውኡን ጅግናን ኣሎ ብዝባልና ኣብ ነፍሲ ወከፍ ቤት ዘለዉ ስውኣት ንርእዮም ይርኢና እንልእኮ ኢድ ናብ መኣዲ ድዩ ናብ ካልእ ንዝርግሖ ንስንዝሮ ሓሳብ ንጽቡቕ ድዩ ንሕማቕ ነስፍሖ ስዋት ይዕዘቡና ኣታታዮም ዝገብሩ ዘለዉ ይብሉና መትከል ዓወት ንሓፋሽ መትከል ሓደ ንኹን ተራሕሪሕና ዘይንመትከልና መትከል መንጠሊምና ደንበና ብኽፍኣት ከይብሓት መኣዝና ኸይስሓት የስተብህሉ ኣለዉ ስዋት የስተብህሉ ብድምፂ መንፈሶም ምሳና ይዕልሉ ሓደራ ህልዋት ሓደራ ኣይተስግሉ ኣይትዝበሉ ሪምኩም ኣይትንቀሉ ይብሉና ምፍላይ ምጉዳል ካብ ኮነ ስውእ ጥራይ ኮነን ዝጐድል መሓውር ይጐድል እግሪ ኢድ ዓይኒ ይጐድል ሰብ ይለምስ ዓራት ይኸውን ቤቱ ብስንካሌ ይሕልኽ ትግሃቱ ጅግና ወዮ ቦምባ ደርቢዩ ዘይርብርብ ቀሚሩ ደሚሩ ሓሳባት ዘቕርብ እቲ ዘይደክም ጐዩ ወዮ ዘይስልክዓዩ ሕጂ ብዕድመ ጥዕና يحلف الله جنا أجاروخ عنقدا أبراخو خطمدا حلف دخام هالكي زي قارس زينكي سكوت جوز قاقرسغا نحلفتو يكرات فولو بأجا
جغنا يحلف اللوه زي يحلف قرص دكينو نخبرتاتو تخنخنو زغدل انتلو زمل كهلو اللو نمحور سأنا مركوس نرصص تار معقوس نعينو سأنا برهان نخون نحنا هلوات نحنا طعياتنا عدالنا عدان سنتهم أكلاتهم نسأنو عدالنا عدا نايتهم تنفاسهم زوفيو عدالنا من تهجرن هزبن ركابهم سينهم زنديو عدالنا عدا اتاب دمن سجان زمتنا تنت عدا اتاب وارساين تقاتلاين استعقبت هاجر كن كيد كلنا مس كلهم سواءتن أكل قدرون نزور أب حسابهم ننبر أب سعيهم نحبر بعين حلنا نعوم نذكر ود سعري نصي زبلي فغرنا منجون الدلالي بدم سواءت عين فلالي ود سعري نملالا ندلالي زبلي نملالا زلنا عين كلالا نملالا أسمرا أي تعهتن كنيا كم زمسلنا إذا هاجر زتقبر ميستر اللواء امبرك حجون أبهق دفت شوقيت أمزلو هاتيات نهزب إرترا يقاشو مولو كابت بحمد كعت تمهارو من كسغاس فنكل هقدف أنفتو تفيوه لعلن تحتن بمبال ناسمران نبرتان كوكاشموم كم زقنيه قول عسبيتي تعذبو اللو بزي مغنيات نبرت أسمرا أب محبراوي شجراتومن قفعتات ولك ملاخن تقرقيروم نقرات حربتي لوم يركبو قال خابتي أبلع الهزب كفت أمزقنا متكعتتات نزيوم يمسلو بعيني باللي سني باللي تكالات ما يسحا معتاو انترفو حيدت تكالات انترنت بألماما معشاق عفنان مجويتن من اسياتن منكوساتن تعوق حلوان ركيق سلاو من كسغاسن قطصرن ختم أسمرا أزيو عغلات بيبلا خمزلو نبرت ختم أسمرا زرئي وزلو كفال هيوتوميو معالتاو مجويت من اسيات نبر هيوت كام مخان حليفو لومدو يعفونن ويستبح هندابله كم نفسه صور معالتو خصبصب زوعل من اسي وحد يكونن قال من اسياتون عاب كندنا زنك اي زبزلو سرعة دفيقة مودا كم جغننت قد حاسيبهم دوب فنتيسوم يمرقفو خمزلو بزح ورتات يقاوح مهلاويو نقرو أبرس زنبركي توسخكي يخون اللو أبزي جزازي هاقركا حديكا موتا نولك ملاخي إسياسن مسارحتون أتبقكم السافحو تصبق غيركم نسدرا بيتنان زيغاتاتنان تشفلق ومزا سمع خمزخونة كي تغسناو كنحلف عندلن متشم هزبي إرترا موتن ورا موتن سلچويو سلازي دمايو هزبي إرترا نزي زي قونت أو قالسي مالت هزباو آبيا مريت زلو من إسيات إرتراغن حدا نقر الزنقعنا نمثل أب حاقوتاتنا كمسلون كاللو تغورمي خاموت السافح كاموت كم زبلوه نحنا من إسياتون تاريخ قداموت مجزعتاتن هاتسياتن بزي مفتاشنا مفلاتنان نابكن وصلو زي نخل تخيلان آتو مهلاونا فتسيمنا زستوعالنا نمثلن سلازي انتستغورمينا وي السافحنا انبن ملكي دمتنان قبراو سرحنان أما أكل هزبنا نرئي إذن سرعة هقدف زمرح زلو هاتسي ود تنبين قابزا من كراعو رزيان تدا أحليفنا يو كم تاب 9-4 مالت سالساي قوبايا هزباو قنبار حرنت إيرترا حدش دم يدلين الليلو ننصان إيرتراويان زحققه حجون كم تابناي 24 قنبت مدارو الصو زبلو نيرتراويان تقالست بإيرتراويان عصبات جيروناي مجفلاقن سقوم تخوسر مخانو زترات رايكونن نتي أبلع لقجل 15 غازيت انياتاتن كالوت نصان إيرتراويان زفت صموني عفنا سرحت بتوم تاريخ زدوق مزلو زي مسلوم عصبات إيرتراويانيو عميموه حجون اتتنكول نايدك تنبين فتسي مستغيرة أي مسلن زحزن نقري خاطرئي إزوم كاب معالتنا معالت زحاقون زعفانون زجوين زلو زيقاتاتنا اتعافنا بأنا بإيرتراويان فتسمه اللاويو نزيز استو علي مسلني حدا إنجليزاوي كم زخبل تزاربه إز هزبي كم هزبي أوروبا معبلون سلطوننيو جن حانت تساقم اللاتو نساقا
ንሓድሕዱ ወይ ባዕሉ ንባዕሉ ዝበላላዕ ምዃኑ ክብል ተዛሪቡ ነይሩ። ስለዚ ኤርትራውያን ካብ ጌጋና ፈጺምና ይተምሃርናን ንኤርትራውያን ብኤርትራውያን ናይ ምብላዕ ሜላ ኢትዮጵያውያን መራሕትና ዝጥቀምሉ ቀንዲ ቅዲ ጸወትኦም እዩ። ኣብ ግዜ ሃይለ ስላሰን ስርዓት ደርግን እውን እዚ ዓይነት ጸወትኦም ግርም ገይሮም ከም ዝተጻወትዎ ታሪኽ ይነጽረልና። ካብቶም ኣብ ቃልስናን መኸተናን ዝጠፍኡን ዝተሰውኡን ኤርትራውያን ብኤርትራውያን ዝሓቐቑን ዝጸነቱን ኤርትራውያን ከም ዝበዝሑ ኣብ ብዙሕ ታሪኻዊ ጽሑፋትን ኣፈ ታሪኻትን ተሰኒዱ ኣሎ። እቲ ንሰማዒ ዘደንጹ ድማ ታሪኽ እድገም ምህላው እዩ። ስለዚ እምበኣር እዚ ኣመለኛ ስርዓት ሱር ከይሰደደን ፈጺሙ ከየጽነተናን ተቐላጢፍና ካብ ሱሩ ምንቃል ዝሓሸን ዝበለጸን ስጉምቲ ምዃኑ ከነስተውዕል ይግብኣና። ነቶም ንኤርትራውያን ንምጽናት ተዋፊሮም ዘለዉ ዕሱባት ኤርትራውያን ድማ ኣብ መዝገብ ኣእምሮናን ጠራዝናን ሒዝናዮም ንጽናሕ። ምኽንያቱ ካብ ሕጊ ዘምልጥ ሰብ ስለ ዘይብልና ንተሓተተሉን ንጸባጸበሉን ግዜ ነዊሕ ኣይኮነን። ኣብ መወዳእታ እዞም ኣብ ውሽጢ ዓዲ ዘለና መንእሰያት ነዚ ብደገን ብውሽጥን ዓቕሉ ጸቢቦ ዘሎ ስርዓት ምዞም ምዑታት ተምሃሮ ኣሕዋትናን መቕርብናን ዝኾኑ ዙርፈንቅል ብምትሕብባር ነዞም ኢትዮጵያውያን መራሕትና ክንየሩባ ነስግሮም። ምኽንያቱ ሃጽያት ኢትዮጵያ ንኤርትራ ንምጉባጥ ዘይፈንቀልዎ እምኒ የብሎምን። ሕጂ ግን እቲ ዓይነት ጎበጣ መልክዕ ከም ዝቐየረ ከነስተውዕል ይግባእ። እቲ ዘሕዝን ነቲ ጎበጣ ኤርትራውያን እዋስእሉ ምህላዎም እዩ። ሰማዕታትና ወትሪ ይዘከሩ ካብ ምንቅስቓስ ፈንቅል 18 ሰነ 2019 ኣስመራ ዓሚ ከምዚ ሎሚ 2018 ዓመተ ምህረት ቅንያት መዓልቲ ሰማዕታት ኤርትራ እዩ ነይሩ። ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ብዘይ ባይቶ ብዘይ ካቢነ ሚኒስተራት ነቲ ዶክተር አብይ አሕመድ ተቐቢለዮ ዝበሎ ውዕል አልጀርስ ንሱ እውን ከም ዝተቐበሎ ብኸምዚ ዝስዕብ እዩ ኣብ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ኣብ መቃብር ሓርበኛታት ድቦላ ንህዝቢ ዘፍለጠ። እቶም ኣብቲ ጽምብል ዝነበሩ ሚኒስተራትን ጀነራላትን እውን ከም ህዝቦም ብኣግርሞትዮም ነቲ ስብራ ዜና ሰሚዖሞ። ስለዚ ከዓ ወፃኢ ካብ ዘመተታት ህዝባዊ ርክባትን ዜናዊ ምቅብባልን ንሁሉ ኩነታት ብቐጥታን ብዕምቆትን ክንፈልጦን ቀጻሊ ውጥን ስራሕ ምእንቲ ክንነድፍን ልኡኽ ናብ ኣዲስ አበባ ነበግስ ኣለና። ድሒሩ ነቲ ዘቕረቦ ጸውዒት ሰላም ኢሳያስ አፈወርቂ ከምዚ ተቐበሎ ምስ ሰምዐ ቀዳማይ ሚኒስተር ፌደራላዊት መንግስቲ ኢትዮጵያ ናይ ምስጋና መልእኽቲ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ከምዚ ስዕብ ገይሩ አሕሊፉ። ይህ ብቻ ሳይሆን ዛሬ የሚከበረው የሰማዕታት ቀን ለኛም በጋራ የምናከብረው በማንኛውም ምክንያት ለኤርትራ ህዝብ ዲሞክራሲና ሰላም ብለው የተሰዉ ጓዶች፣ የተሰዉ ወንድሞች፣ እህቶች የሚከበርበት ቀን ስለሆነ በታሪካዊ ቀን የተነገረ ታሪካዊ ዜና አድርጌንም ወስደው ለኢትዮጵያ ህዝብ ለኤርትራ ህዝብ ትልቅ ምስራች ነው። እዚ ካብ አፍ ቃላት ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ዝወፀ ግን ቀሪቡን ዘስተባሃለሉ ኣዝዩ ሓደገኛን ተኣፋፍን ንኽብሪ ሰማዕታት ኤርትራን ንልኡላውነት ሃገረ ኤርትራን ዘዋድቕን ዝጥሕስን ነይሩ። ኣብቲ መልእኽቲ ዶክተር አብይ ንሰማዕታት ኤርትራ ንስለ ፍትሕን ዲሞክራስን ከምዚ ተሰውኡ እምበር ንስለ ናጽነት ኤርትራ አንጻር ጎበቲ ስርዓታት ኢትዮጵያ ከምዚ ተበጀው ክገልጽ ዘይምድላዩ ንምንቅስቃስ ሓንቲ ሃገር ህዝቢ ኤርትራ ተቃውምኡ በቲ ዶክተር አብይ ህዝቢ ኢትዮጵያን ዝርድኦም ቋንቋ አቢሉ ሰዲድሎም። ዝኸበርኩም ዶክተር አብይ አሕመድ ናይ ፌደራላዊ መንግስት ኢትዮጵያ ቀዳማይ ሚኒስተር ከምኡውን ዝኸበርኩም ህዝቢ ኢትዮጵያ ብሓፈሻ ውልቀ መላኺ መራሒ ኤርትራ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ንስኹም ንዝገበርኩምሎም ናይ ሰላም ጻውዒት ምስ ተቐበልዎ ናብ ፕሬዝደንት ኢሳያስ ኣብ ዝሰረድኩሞ ሓፂር ብቪድዮ ዝተሰነየ ናይ ሓጎስ መልእኽቲ ሰማዕታት ኤርትራውያን ንስለ ዲሞክራስን ፍትሕን ዝተሰውኡ ዝብል
ተዓፋፊ ሓረግ ካብ ቃልኩም ክንሰምዕ ክኢልና ኣብዚ ክእረም ዘለዎ እዞም ጀጋኑ ሰማዕታት ኤርትራውያን ዝተሰውኡሉ ዕላማ ንስለ ዲሞክራሲን ፍትሕን ጥራይ ዘይኮነስ እቲ ቀንድን ቀዳማይን ራእይን ንህዝብን ሃገርን ኤርትራ ካብ ጎበጥ ገዛእቲ ደርብታት ኢትዮጵያ ሓራ ንምውፃእ ምንባሩ ከነዘኻኽረኩም ንግደድ እቲ ኩሉ መድያዊ ትሕዝቶ ዘለዎ ሓያል መጠንቅቕታን ነቐፌታን ብማዕከናት ዜና ኢትዮጵያ ሓያል ኣቓልቦ ረኸበ ነቲ ምዝርጋሕ ንምትዕንቓፍ ሓደ ዩቱብ ቻነላት ነቲ ብኣማኢት ኣሽሓት ህዝቢ ዝረኣየ ቪድዮታት ምልዓለን ይዝከር በቲሉ በቲ እቲ መልእኽቲ ኣብ እዛን ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ስለ ዝበፅሐ ዶክተር አብይ አሕመድ ኣብ ናይ ሎሚ ጉንበት መዓልቲ ሰማዕታት ካብ ጌጎኦም ተኣሪሞም ንኽብርን ልኡላውነትን ኤርትራ ነዚ ዝስዕብ መልእኽትዮም ሰዲዶም ዝኸበርካ ሓው ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ስድራ ሰማዕታትን ብፍላይ 20 ሰነ እቶም ንምውሓስ ሃገርን ምዕቃባን ዝተሰውኡ ሰማዕታት ኤርትራ ዝዝከሩላ ዕለት እያ ወናና ሃገር ምዃን ብዋጋ ደምን ዓፅምትን ሰማዕታት እምበር ብኾንቱ ዝርከብ ኣይኮነን ህንፀት ሃገርን ዕቃቢኡን ድማ ብሕድሪ ሰማዕታት ይደምቕ ናይቲ ማለ ሰማዕታት ዝርስዕ ህዝቢ ሎምን ጽባሕን ጀጋኑ ኣይክህልዎን እዮም ስለ ዝኾነ ድማ ህዝብን መንግስትን ኤርትራ ናይቲ ማለ ስዋዓትኩም ምኽባርኩም ጉቡእን ረዚንን እዩ ሕጂውን ዋና ኣለዋ ኤርትራ ዘለዓለማዊ ክብርን ዝኽርን ንስለቶም በጃና ዝሓለፉ ሰማዕታት ኤርትራ هاجر كابرعنا كي كونت نزاف تأكبنا اللي خات نقدفو اللي خادو من السي اللي خادو تلعال إرتاوي هو حبيبك تلعال إرتاوي أبكندنا بحرنتها ملكي تأوي هين تبهال بعلاوي نقحتك كباب الله يدخل مسل شوي قديتها لك ناي هاجر كحلة سلازو خونا دما تلعال بعلي كاب قرموس انتايني ركاز فلالي أمرا خاص حيون شقرات كازلالي دوكوس كاخر هو كاحتاتي وقتلي هو نحرنت بالقبري حرر تقاي تسالي رجز قال سيو منقد حرنت سميرنا نوفرك متصح عبعوت علمنا تفاريق واب سدات نقوزيو زي كون اسم صباح نحساب بفلتات عب نقحات عبيت من مركز نحمكات نقبر اللو إرتاويان حدفنا سنادق حدا هزبي بسنا حساب فحزبلنا خم انزران هبي سلقات وقينا كل فقرين عبي ننحد حدنا خنواطت متصن سلابي ناتي بانات كاخر بحال نسئنا لنا نسما ما عسكي خبرات حوات والفنا يفتح عينهون يوهات حلنا نا يعبين اسراح بتدهات كما ينفسنا يقبلنا هقرنا بوحدات بتبحات عاب كندنا قوم حالفهم جغانو بشحات كتع من نقاط هيكونن قالسي لعل كله كسرح له رأسي بنقحات يوزد بس نايدون قرنا فوسي بجاخو مسل حزب هاجر الحساب ابن بري حسب مونا بلونا هاجرنا معاس نزينا ورعنا ناب حسوم دخلنات كيروم هيوتنا ابهم صات وحدات تميمام قلبوتنا بزي كرونتهم حصان لقورتهم
يتصوت له كابتي زقرم هابتا هاجر وحقيحهم نهزبي خمزة السما مع كفافلهم بنهري نزمتات فاروم قتيروم اتان خيب تبين مزمروم بغتانا بتفعات هزبنا يوم هم خيم الاسي ارترا بزي فلالاي كلنا بحبرا سباسينا هجران ريان لنا عبرا الشبا شوقل لنا فندحنا خم فنطرا ويسدك اسناب زمن وروران بسخاي تقبرا عندا بالنحلنا خبنا في أبيرا كاين الجاجي قال سحرنا تبصاحب معرفو بتكبار كمرئين بالكتاب وحفو تلعب من السي بتكبار حلنا سنيقا كلها بحبار ملكي رقيس انا بحرنا التساقر وانا خمس انا نهبي كان عد خيط بارر فرحي قبيركا بتبعات ادحنا حقر هو حبرت كايو مستير عوتكا سيقحرنا تولع عما اكل هاجركا قال سخاي الزرع فس مهرتخا لسخاي ترمم فرحي غيس عركا سمر من سيد الدل قال سخا بوحدات يتدحال من وبوحدات يتدحال من ملكي فرس حقي انجاز كابحوكم حقو سيماني لوزان سويزرلاند زايد التمرين دم انت الكاماسي ند خفرشو تمنات الكرسي سنين مركوينو اقلي انت دقيقي في جو عمل خوي بينو علو قرطان زوزه بخام دعلو نچال داسني فجوت موزه نچال داسني كبران سمعتنا لو مزبلنا يوم تحسطوتاتنا زوم استخاتاتلكم ممكنهم نمكتتالكم أزينا نمسكن زمت صومن بخالد حسطينا خنرخب كساب شعو السلام كنه نقول لنا